أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. خوشک و برایان خودان ایمان. روژیا عاشورای و جبرنا گناهاش خونکن. دلیوکا مزن ابو مهمیا. ش ابن عباسی خودش راضی بتن بیشتن پیغمبر خود روژا عاشورای روژا دهی محرمه. روژی گرت و امر بروژی گرتنا وکر. و ابی قتاده رضی الله عنه گوت بسیارش پیغمبری صلی الله علیه و سلم هاتا کرن روژا سر روژا عاشورای دم محرمه یعنی ده محرمه هاتا کرنه گوت گناهت سالا چوی و یت یعنی گناهت سالا چوی جد بدن. بیشتن هکر از سالا حدیث که بیشتر هکر اگر از سالا بهت ما مسخ ده نهه آنکو روژا نهه محرمه بروژی بم. و هر وصف پیغمبری خود صلی الله علیه و سلم بیشتن أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. يعني بخير ترين وبقدر ترين روجي بشتي رمضان روجية هيفا خود محرمنا وباشترين أنكو بخير ترين نفيش بشتي يتفرز نفيجت شفنا ربنا شفا. إمام ابن قيم بيجتن فمراتب صومه ثلاثة أكملها أن يصام قبله يوم وبعده يوم ويلي ذلك أن يصام التاسع والعاشر وعليه أكثر الأحاديث ويلي ذلك إفراد العاشر وحده بالصوم. أنكو مرتبة في روجية سنة يش همية كاملتر أو روجك بري وروجك بشتي عاشورية بهتا جرتن روجي بهتا جرتن والدفرة مروف نهي و دهي بگیریدن و باربتر حدیث لسر هنده هاتینه و دیف دا اوه که مروف بتنه رجا عاشوره بگیریدن یعنی بکمانی و رجا عاشوره مروف شخونه کتن و رجا مروف گیریدن و جا و دلی و شخونه که و دعاش خودت حالات کم بکت بهرا و بهرا مهمچ که و رجا و خیر شخونه کن. وکی دی بهلکفتنا رجا ایکی محرمه بونمونه هندک پیروز بهای کدود که هندک کریار تایبتی چه کریار تایبتی نینن مروف روژه بکت سنت نینه پیروز بهای کدو بکن و تایبت مندیه که بدنه و روژش لای عبادت و مثلا ما ترخو هل کفتت درست سنت دایت هین که من نزیکی کنار خود بکن و بتنه او کس دنبن یدجیان وان خرش ش قرآن و سنته یعنی پنهد بنه و پنهد بنه کریارت بمفا و گناه بمروفی بوتیدن یعنی دود راستا یعنی دوی چندی داد وید مروفی سر خوب کردن که وقتی سال هجری وقتی عمر رضی الله عنه هذا تحديد کردن وک روژا وک سال هجری یعنی که بو حساب کردن ساله. طبعا هر کریاره که تبویتن خونیزی که کنار خود تعالی بکی بلا تا دلیل هبیتن و چافلی کردن کوره یا بدلیل زحمت مروفی تاوید دبت و لسر هنده را گناه جیب مروفی چید بیدن مرتشکی بکتن که دلیل مروفی نبیدن لسر. اگر دین اوه خود دین اوه دین خوده و ده و یواسا پرسین و کیوش مدویدن سبحانه و تعالی و وکی پیغمبری صلی الله علیه وسلم سنت خو نشامه دای که چو ام خود پرسین و دوید ام بزانین که هندی که عباداتن توقیفینه و کی بیت بلا او بیت وی ماف نینه تشتکی العبادات زیده بکتن. اجازت وی چند داد وید ام تشیار بین و دین خو اش کس درست ورگیرین اش کتاب درست ورگیرین نه ما هچی رابو ولا نوکه ایکی محرمه لازم را بین حفله بکین و تقلید نبسلمان بکین افتشتا چنا بیتن یا پیدویه ام کریارت خو برانبری قرآن و سنت را کنو دانین و هر کریاره که ام بکین تفت مدلیل هبیتن دا شینا خیری ما چی بیتن و جگون هب ما چی نبیتن. و از دخوازش رب العالمین دکم خود تعالی بهر و اهمیت بخیتن وان روژت خیرا پروژی بن و دعا بکن و هر وصا هر روژه که حساب خیر بیتن دلیوه ابو مروفی که مروف خیرت مزن دست مروفه بهن و دا گنهت ما بهن غفراندنه. هذا وصلى الله وسلم على محمد وعلى آل محمد والسلام عليكم ورحمة الله وبركاته.